في شخص قريب منك مخبي عنك حقيقة صادمة. تصرفاته معاك طيبة وكلامه حلو، لكن من وراك يتكلم عنك بسوء ويحاول يضرك. في هذا الفيديو راح أقول لك أول حرف من اسمه، بس قبل لا أكشف أضغط على القلب وعلامة الزائد على صورتي وخلي الحظ يجيك هالشهر. هذا الشخص يغار منك مهما حاول يبين لك إنه يحبك، نيته مو صافية، يتابع نجاحك بصمت ويتمنى تشوف صعوبات بطريقك. بس لا تشيل هم، تقدر تفك تأثيره السلبي عنك. كل اللي عليك إنك تتصل بالطاقة الإيجابية. اضغط زر ال I plus، تابعني واكتب تم في التعليقات عشان تبدأ تتحرر من الطاقة السلبية. قلبك نظيف وروحك مشعة، وهذا يخليه يغار منك بشدة. بس لا تخاف، الحسد ما يمسك دامك محاط بطاقة إيجابية. والحين مستعد تعرف أول حرف من اسمه؟ قبلها أضغط زر المشاركة الأخضر وبتشوف إنه الشخص الثالث اللي طلع لك يحمل نفس الحرف الأول من اسمه. هذا مو صدفة. اكتب أنا محمي في التعليقات وخلي طاقتك القوية تبعد عنك كل شر وحسد.